चुना ही आजमानक तप गनों के गपाए तप साचे आजमानक नहीं बल्कि शेरमंद मरिया लफ्जा के गुलगदारीता निविष्टा के तक कोई धूमता नामे मर्दी है किस्से किस्से मायाल जुरता को बलूची होती आजमानक निविष्टा करता इसे च पेस्तर शेरमामंद मरिए चागिर्दी बोनगापा निसरा जड्डो ओ जोन चाप शिंग बितगा के बलूची आजमान के राज दफ्तर रहता साल या रंद बेजा नौ सौ दो पंजाओ दो आजमान का भले यानी नाम के रग नबी यानी गप्पा कस न जा बलूची औली आजमानक माता कोमा ने यूसुफ अजीज मकसिता का बेवपाय नामा मई नौ सौ दो पंजा यक का चाप शिंग भी इसे निविष्टकर मामद हुसैन कलाकूटिया ये औली मर्दा के रेडियो कराची या नौ सौ दो चिल्लो नोआ इसे रेडिया ही कसमानक अयाज होटले ग्वा तो दो दोस्त निविष्टा करते गए था कि बलूची औली कसमानक गुशकबा ये अम कलामी तिकनी के आजमानक ही के कारस्त जनिकिया गो आइए बदवापा ये शेगाना जनगाएं माँ गोश्त कने कि बलूची औली आजमानक मेहरा की किस्से अमीशी अच्छे मैं आजमानक के सफर देमा रवान का चूँकि बिंदा थे बाज़े निजूरी बा भले ये औली दौरत के बलूची आजमानक के भले ये औली मर्द किसी बलूची आजमानक के पज्जार कनाए जुबान बयान इच्छो वाना को बलूची स्ट्रक्चर हिसाब नए दिलगोश कने कि तरह याद भी अव्वल है अकबर मंत्रारा गोश्त के मन तई मनी तई जोड़ बुत न खा मन तई दूसरी बुत न खा मन तो यक बित न कने मैं राह मोर न बा कुजा मन कुजा तो मना पम्मनी आला भिल मना यला का म जिंदगिया मनी जिंदगिया हमेशा वास्ता बर्बाद तबाह मका याद भी शरीय सरा या बेतरानक कुता दूमी आजमानक शराबी के अगस्त नौ सौ दो पंजाब यक्का अब्दुल गपूर बलोच निविष्टा इसे दूमी बार सितंबर ताका चाबुता मर्द शराबी शराब वर्त आमद करेक्टर नाम है वही जनेन नाम अलीम है मर्द शराबी शराब वर तो थी जनेन जहाँ जाओ बद्दा वो जनेन बाज आई गुशी की शराब मोर आखिर मशीन माशीन ये चेहरा कहे तो मेरी सैमी आजमाना के नाम अफसाना है कि अनवर्षा कातानी निविष्टा करते गए ये हम यक मेहरा की आजमाना के यक यक के ऐशानी जरा गप भी तो को तना कहा नौ सौ दो पंजा दुआ निसार अहमद बलोचे मनी दिल सुतको कबाब है या बावपा मारा याद का बरकतुल्लाह जैनब यार जैनब बहार और रंदा नासिर बलोच नासिर बलोच बुनियादी अफसानेगार तो एक मर्द है बुनियादा पसनीय मर्दों भी था से चार पांच शर्रें चागिर्दी और रूमानी किस्सा निविष्टा को था मामद इसाक मारीपुरी ये हम किस्ते पंजा दोए बलूची आजमानक नवीसा नी रमे सत्तरें आजमानक नवीसा शुमार बीते कि इशियारा वाना को जानक और चागिर्दी जनेन मर्देना नी जेड़ा हो जंजाल निबिष्टा को तगम ये दौरा मेहरा की वो चागिर्दी सरहाल अमराय देमा रवा कनन जुबान के सही रेदुबान तो बयानिया है तहा वती नेमगा च गोशक ये द्वाई निजूरी एदा गेंदक बा बलूची अफसाने बिंदा समान चू भी के ई चूके ईद के तार मै लफजा का अत कगा के माँ जरूरत गाँ उलसरा ओ आयनी रबियत पोन अभी तगे इचने दस्तूर है अवल सरा बाज अंचु निबिश्ता कनक बा तो मैं मर्दमा निबिश्ता कनक शुरू को था ई दौरा चुशी सियासी या पिकरी लेका अफसाने यानी पुजदरा गेंदग न भी चूंकि शस्ता पद बलूची अफसाने था गेंदग भी और द मस्त्री जोर हमेशे के नजरिया आ रहा पिकर आ रहा यानी अफसाना आ रहा शस्तर रंद नी तकलीकी साचिश्ती हैसियत गिप्ता आ चोन देमर वहां कने जुबान किस्से रे दुबंद बयानिया तहा वती नेमगा च गुशक इ द्रुआई नजूरी इदा गेंदक बा द पंजाव सह वादित ताज मामद आई दो नहतमा में आरजू है निविष्टा करने आजमान का जुबान आओ ख्याल करने मर्ची बलूच ख्याल करने के आरजू निविष्टा करने की नहीं निविष्टा का
یک صاحبی ہمان گوشتا بھی کہ بلوچی پیکشن آ رہا اگر زبان کسی آ رہا دا تھا اور آئیے جیرگا رہا آسان کو تک کہ بلوچی یوں کا شاعری زبان نہیں اچھو کہ علمی زانشی نبشتہ کنک بلوچی مرچی بھی مشکلے میں سرپد بھائیں کہ ٹرم و اسطلاح غالباً آئینی تر رہینک بدل کنک اگر بدل نہ کنی ہے بلوچی پشن کپی وہ بدل کنی ہے نوکے مردوں چونکہ آشنا نیا تاکہ تو لڑا رہا مدیئے کہ ادھا میں یہ لفظانی اے معنی ضرورتا نازو کارا ناول حسابا ما اولی چیز سرپد با پمشکہ میں نوکے مردوں میں ایک پارا گوشا گوں لوٹا کہ آ ای جنجالا مکپا کے بلوچی آرہا ایس یا جوزا گو مہرشتانی بیان ظاہر ہو اندر بیانا بلوچی کرا جوازت نے سرجمی آ ای سید آشمی ہو تو استادی آگوں نازو کے تاہا پیش داشتا وہ آن لازم مارا بندات کنگا چھے ساری مارا وانگی مارا ای دعائیں نزوریاں ابھی دا پنجا و سیا وادی تاج ماما دا ای دو ناتما میں عرضو انبشتا کا مارا مہران کیو چاگردی سرحال گندہ کا ای تاج ماما دا میں تاج بی بی ہیں کہ بلوچیا پکشن اولی نقدکار ہم ہمیشہ میں اولی شرگدار پکشن شرگدار ہمیشہ کہ جنینی نامہ کستیشہ نبشتہ کو تا بندرہ ناصر آباد مردوں میں اور سیاد کتاب کستی میرگین تاج محمد ناصر آبادی یہ ہمیں مردیں اسے آزمانک تاج محمد نامہ نبشتہ کو تا اور آزمانک نقدی شرہ تاج بی بی نامہ نبشتہ کو تا اینی چیل آچاری بیتے گا بگندے یک تاکہ دو سائے مردم چونکہ بلوچ باز برا خیال کرنے یہ دیکھ زبانہ چھونے ہیں ماں کے درد کشتا گا یک مردوں میں چار پنچ نظم کے ماد آتے گا یکی مرد اس کے یک مردوں میں پنچ شش چیز چیا شما دے گا یک چیزیں بھی دیئے یہ بگندے یک طبیعت ہے کہ ایک قومہ دنیں گے گونے آئیے را لاس نہ ہوتا کہ شرنی چیز چنچو کے ساسا کیا شرط رہے بلوچی پکشن اولی نقدکار ہم ہمیشہ کہ جنینی نامہ نوشتا او واتی آزمانے کانی سرا ایراد ہم گپتے گے او بلوچی آزمانہ کے نقد سرا اولی نبشتا آئیے سرحالے افسانہ سرا افسانہ زبانہ خیال بکنتا گاور بکنے کہ نومبر کستے 956 ماتا قومانا چاہ پوشنگ بیتا ای نبشتا کا آئیے پیکشنے لے کہی نقداغو سیالی کان کیشی تہا آزمانہ کو آئیے ازمی لوٹانی باریا آئیے نبشتہ کرتا کم میں آئیے گپن دلگوش کرنے آئیے نبشتہ کا کہ نیس چشے کم و باز تعلیمی آپتہ ہے کہ آئیے آپسانہ نام نیش کو تھا حقیقت تشے کہ ای زمانہ ہی قدر ترقی کے آپسانہ کرتا عدب دگریت شاکہ نہ کرتا بلوچی زبان مطالعہ کسے بکاں تو معلوم بھی کہ ای زبانہ را چو آدھے را ابتدائی زبان پیما نصر چمان نیت اسی اصل وجہ اسے ہیں کہ ابتدائی سوسائیٹیاں تحریر نبو اگے وجہ مردمانی شہرائی نیمگا گشتر دلگوش کرتگا وجہ اسے کہ آ مردم دل و اس بیتا و نظم چا نصر گشتر یاد کنگ بھی افسانہ سر افسانہ تاجبی اگر میں راستی ہے بیچارے بلوچی پیکشن بیزا آزمانہ کے توم میکسم گوری کی رجان کا گو بلوچیا ریچے نگ بول بزم بلوچیا تب ساچے آزمان کا چھے پیش نوزسا دو پنجا میکسم گوری کی ہے پشومانی زال رجے نگ بھی کہ رندہ وعدے کے مہتا بلوچی درک ہے نوزسا دو پنجا و ششا او پدا امان اللہ سرکاری تا کھلوس کے شستا درکپی گوڑا وانندگی اما سر دیما کائیں کہ یکی و ورنہ وانندگالا بند ہو کے تھا دومی کراچی و شالہ شادر بر جہاں وان گائے تھا ای دورے آزمانہ قوتی تکنیک بنگپ و سرحال رضا بلوچی شرطریں آزمانہ گشک با یعنی اولی دورہ چھے دومی دورے میں آزمانہ تگڑا تریں چونکہ مردم وانندے تھا آئینا انگریزی ہوں زانتا گا اردو روسی فکشن پتہ ایٹی میں باز عام او شانی دس رسا چونکہ شانا آلہ تو جاور ہم کیسے بلوچستانے ہمیں رنگائے تھا او پدہ ہمیں دورا ہم ہے نا پکشن آرہا تخلیقی معنی ہے نظر تا ہے نا اس لئے یہ آرٹے اظہار کرنے گے بلکہ یہ بھی تک اسی وسیلہ ہے نا پروپگنڈا کرنے گے
ای جودگار افسانه بوانه ای تو کا بیانیه ہے اولی شرط کے افسانے تو کا بے افسانہ یدی کے ساتھ ہے جوتا یہ یاترائیں کہ ای وانو کے واسطہ ہے او آئی تو کا یہ جیڑا دراگی شینک بیتنگا تیم دراگی شینک بیتنگا او پنچ کا نامداری نوشتکاری ہے گوشے کہ ان چک کے تنہا یہ اوک افسانہ نگاریں قصہ گوش نہیں پرچا کہ آئی دی میں معلوم نشتا دومی کراچی شال شادر پر جہاں وہاں گئے تھے یہ دورے آزمانہ کو تھی تکنیک بنگا پو سرحال ردا بلوچی شترے آزمانہ گوش چونکہ شیرمند مریے جڈو سورت کانے بوئے بوئے آدمی آزاد جمال دینی امیرانی ننگ و غریبانی گواچی سائر گرند و سائق و نعمت اللہ گچکی ہے یہ زندے یہ دورے آزمانہ کے سرا دیمروی پسندیے رنگ و سان باز گندک ہے بزا یہ دورہ آزمانک ازم و ساچشتا چھ گیش چاگرد و تی سیاسی لے کا یہ بیانہ زورتگت پمشکہ ادھا بیانی ہے تہا نوشتکار توکہ دور کنگ و چیزانی بارہ گپ جنگ چونکہ منی گونا ادھا آئینی کتاب نیست تاں کہ موتی یادگیری منتہ گپ پایا اگر نہ شمارہ گوشتا ہے کہ نعمت اللہ یا سورت خان مری یا شیرمان مری کارست بزگیا کہ وانوک بزان وانوک بگشی کے آپ بزگیں ہی وہ توکہ دور کنا کے گشن کے بلک سک باز بزگا یا سک باز گمی گا پکشنا ماں نبشتگیں پمشکا گشن کی اسی ہے مانا وانوک بکھا قصہ و داستان تین پیشہ گشتہ کو درائیں نبشتکا نوایت بگشی کے وڈیرہ مراد بکش زورا کو ظالمیہ اولو سو بلوچیا ای دور آزمانہ کو تھی بیان و اندگے لوٹانی رہتا انچو بد نہیں بلے بیانیاں رہتا پروپگنڈ ہے بو باس باس ہے سوال بھی آئے نکر رہا ہمیں بھی تھا نا اچھو کہ میں کہنا چاہی رہی ہوں باز مردمہ رہتا تخلیقی معنی ہے کیسے نظر تھا ہمیں معنی نظر تھا کہ کلو یہ یا میسیج ہے کیسے مارا دے گی مثلا نعمت اللہ یچ کی چھر رہے ہیں آزمانہ کنوی سے شمار بھی بلے آئیے کہ بیانی آئے پکشن ہے تیوریان تو کا ایک لوٹی اسے کہ آزمانک نویس وہ تھی کریکٹر بارا ہے وات مگوشی ادھا نعمت اللہ کرے چونکہ زمستان سکباس کا ہے اور برزے طبقہ جالے طبقہ دو ہی آئیے کے رکھا ہے وہ بزگانی زندگی سے رہا یہ آزمانک باز نوشتہ ہوتا وہ بلو کا یہ گشتر مزن کریکٹر آن بلوکانی بزگی آئیے ہمیں چو سمائیں کہ نیلی کے وانک بوشی کی بزگ چچو بزگیں وطنیام آباز کیسے گپ جنگ کے بلوک چچو بزگیں ظاہر صاحب پیار کرنے گئے نا بلوچیا من مرچی ہم آیال کرنا کہ ماں آزمانہ کا عزمی تارا چا گیش وہ تھی لے کا یہ بیان ردا زورتا پمشکا میں آزمانہ چیز یہ بیان و آس بلے زندہ ہوتی تجربتہ نہیں رہتا عزمی رنگ یہ چارہ کے ساچشتے نہیں پمشکہ گندے کہ میں آزمانہ کے کارس چنچو سکیاں گوزگا پد اب بدل نہ بھی بزا میں گورا سرجم کارست یعنی بزا راؤنڈ کریکٹر کارست نہیں کہ زندے جاوراں کو بدل بھی بلکہ ناسرجم کارست تھا نہیں یکی تباہ کو روان کنا چنائیہ یہ امپاسٹرہ رہا خاص طور پر کریکٹرانی کے بیان کے کتا دو ذاتے آئیے رہا گوشتے تھا یا کہ راؤنڈ کیسے یا کہ فلیٹ کیسے کریکٹر یا کیوں ایشی کہ ہمیں چو پرچہ کہ اگر میں زندگی جاورا میں بچھا رہے میں سیاسی جاورا میں دیکھے ربیتی جاورا ستا ایک زمانے یہ ستا توارا یہ پجدرہ بعض افسانہ لکھک بیت بلے چونکہ آزمانہ کے تربیت نبوا گیا یہ عزمہ چھے آشنا نبو کے صحبہ گیشتر آزمانہ کس تھی نوشتہ کے تھا پر تب من سرپت بان کے ایک پیر مر دیئے اگر چھوک کے اس تھی گاریں بیگوائیں اسے مانا ہی نہیں کہ پیر مر بگرے بلکہ آزمانہ کارشی کہ پیر مر اسے چھے پد آئیتہ تبدیلی چیک ہے آئیے پکر و قیال تہا تبدیلی بدلی کیسی چیکیت ای رنگ کریکٹر ماں بلوچیا نیستہ کدی
پمشکم آزمانک چیزی بیان ہوا پلے زندہ ہوتی تجربہ تانی رہ دا ازمی رنگی چارک ہے ساچشتے نہیں پمشکم اگر اندھے کہ میں بے اکشت اپتا تو یک کا گنی پرواز و اپتا تو اشتا بلوچی منیر بادینی و گنی پرواز دے مقام یہ دوئی مردم چنایا آزمانک ہے امیچو کے آزمانک زیاد نویسک بیتا یا آزمانک چو عشقہ زورتگو روان بیتگا ہمیشہ ہوں چھے تو ساری بلکہ ماتا کلوسا آزمانک باز نو دربر ہیں نیامت اللہ زی مردم اسٹونٹ بھی تگا کہ آزمانک نوشتہ کستے آئیں نی موز آئیں رستہ پمشکہ آئیں نوشتہ کرتا اولی دور و دومی دور کے ماں پنجا و ششے زمانہ گائیا گوشا آئیں چھے ارکسا سائے و چار آزمانکا چھے گیش نوشتہ نہ کرتا نیامت اللہ بہن ہے بلے سورت کان مریے سہے آزمانہ کا شیر محمد مریے سہے آزمانہ کا ہی نہیں کہ آزمانہ کا نوشتہ کا نگے ہونا رہا ہے نویتہ بلکہ سورت کان مریے رہا ہے مارس اللہ اور ایدگے جنجال کے جیڑا آئیے بیتے گتا اے پانا تن سرا باز نوشتہ کوتا ہوتی سہی آزمانہ کانتا ہوں چونکہ عزیز بکٹیے کے رہی جاور مارا گندہ کیسے کائیں تھے مزاہمتی رہیں گے